أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزگە كېلىپ، كەپ توختاپ قالغان يەردىن باشلايمىز، داۋام قىلىمىز ئىنشائاللا. يېرىمىز ئەسسەمئىيات دېگەن مۇشۇ مۇھىم، مۇشۇ ماۋزۇ، ئەڭ مەقسەتلىك يېرىدە توختاپ قالغانتۇق. يۇقىرىقى مۇقەددىمە ۋە ئەھداف بابىدىن پارىغ بولدۇق. ھەم بۇنىڭ سەمئىيات، بۇنى قۇرئانى كەرىمدىن ۋە ھەدىس رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇنىڭدىن ئۆگىنىپ، مۇشۇنىڭدىن نۇر ھاسىل قىلىدىغان، مۇشۇ ئارقىلىق مۇشۇنى ئۆلچەم بىرلىكى، مۇشۇنى لىنىيە قىلىپ ماڭساق، ئىنشائاللا دۇنيا ۋە ئۇقبادا، دۇنيا ۋە ئاخىرەتتىمۇ غەلىبە، نىجاتلىققا ئېرىشەلەيدىغانلىقىمىز، ئىنشائاللا. ئېرىشەلىشىمىز ئۈچۈن بۇ ناھايىتى مۇھىم بولغاندىن پەۋقۇلئاددە مۇھىم. قايسى؟ مۇشۇ سەمئىيات. سەمئىيات دېگەن سەمە، يەسمەئۇ، ئاڭلاش دېمەك. ئاڭلاپ، يەنى قۇرئانى كەرىمنى ئاڭلاپ ۋە ھەدىس رەسۇلۇللانى ئاڭلاپ، شۇ ئاڭلىغانلىقىمىزنى ئەمەلىيەتكە تەتبىقلاپ، ئاشۇنى ئۆلچەم بىرلىكى قىلىپ، مۇشۇ ئىككى مەنبەنى، قۇرئان ۋە ھەدىس مەنبەنى ئۆلچەم بىرلىكى قىلىش ئارقىلىق بىز دۇنيا ئاخىرەتتە ئاداشماي، تېيىلىپ كېتىپ قالماي، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىغا يورۇق يۈز بىلەن بېرىپ، كۆڭۈل ئارزۇسىغا لايىق راھەت دېگەندىن ئىبارەت بولغان جەننەتكە، شۇ يەرگە مۇشەررەپ بولۇش شۇ ئارزۇيىمىز بىلەن بۇ ھاياتتىن خوشلىشىش. سەمئىيات دېگەنلىكىمىز ئاڭلاش. كىتابى سۈننەتنى ئاڭلاش دېمەكچى بۇنىڭ مەقسىتى. بۇنى ئىنشائاللا تۆۋەندە بۇنىڭ ئىبارەتلىرى بىلەن بىللە ئوقۇپ ماڭىمىز ئىنشائاللا. السمعيات. هذا هو القسم الثالث من أقسام علم التوحيد الثلاثة: الإلهية، الإلهيات، النبوات، السمعيات. وقد تسمى الغيبيات أيضا، وسميت بالسمعيات لأنه لا طريق لمعرفتها إلا الكتاب والسنة، والأصل في وصولها إلينا السماع فقط، فلا دخل للعقل في الوصول إلى ما يذكر في هذا القسم، ويجب الإيمان به كالملائكة والجن والأرواح واليوم الآخر والجنة والنار. أما تسميتها بالغيبيات فلأنها أمور غائبة عنا، ولا نستطيع أن نصل للعلم بها عن طريق علومنا المكتسبة. بۇ بولسا تەۋھىد ئىلمىنىڭكى ئۈچ قىسىملىرىدىن بولغان، تەۋھىد ئىلمىنىڭكى ئۈچ قىسىملىرىدىن بولغان ئۈچىنچى قىسىم. قايسى تەۋھىد ئىلمى؟ ئىلاھىيات، نۇبۇۋۋەت ۋە سەمئىيات. تەۋھىد ئىلمى مۇشۇ ئۈچكە مەركەزلىشىدۇ دېمەكچى-دە. بىرىنچىسى ئىلاھىيات، تەڭرىگە مەنسۇپ، يەنى ئاللا، ئىلاھقا مەنسۇپ، ئىلاھىيات. نۇبۇۋۋەت، پەيغەمبەرلىككە ئائىت، پەيغەمبەرلىككە مەنسۇپ. سەمئىيات، بۇنى كىتابى سۈننەتتىنلا ئاڭلاشقىلا مەنسۇپ. شۇنىڭغىلا ئائىت. باشقا ئۇنىڭدىن، بۇنىڭدىن ئەمەس. مۇشۇ ئۈچ يەرگىلا مەركەزلەشكەن تەۋھىد ئىلمى دەيدۇ. مۇشۇ ئۈچ ئىلىم. بۇ قايسى؟ مۇشۇ سەمئىيات، تەۋھىد ئىلمىنىڭكى ئىلاھىيات، نۇبۇۋۋەت، سەمئىياتتىن ئىبارەت مۇشۇ ئۈچ قىسىمنىڭ ئۈچىنچىسى دەيدۇ. ئىلاھىيات، نۇبۇۋۋەت يۇقىرىقى كىتابلاردا دېيىلىپ بولدى. بىرىنچى پارچىسى، بىرىنچى جۈزئىسى ۋە ئىككىنچى جۈزئىسىچۇ ئىلاھىيات، نۇبۇۋۋەتلەر بايان قىلىنىپ بولدى. بىز ما ئۈچىنچىسىدە سەمئىيات ھەققىدە توختىلىپ ئۆتىمىز ياكى سەمئىيات ھەققىدە دەرس قىلىشىمىز. وقد تسمى الغيبيات أيضا. ۋە بەزىدە ئاتىلىدۇ، ئاي سەمئىياتىچۇ غەيبىيات دەپ ئاتىلىدۇ ھەم. وقد تسمى الغيبيات. تۇسەمما، بۇ پېئىل مۇزارى مەجھۇل بولغان بولۇپ، بۇنىڭ نائىب پائىلى زەمىر. بۇسىمۇ ئەس-سەمئىيات قايتىدۇ. ئەل-غەيبىياتى بۇ تۇسەمما دېگەن بۇ پېئىل مۇزارى مەجھۇلنىڭكى ئىككىنچى مەپئۇلى. ۋە ئەل-غەيبىياتى دېيىشىمىز بۇ جەمئى مۇئەننەس سالىم بولغاچ، جەمئى مۇئەننەس سالىمنىڭ ئېرابى پېش ئوقۇلغان يەردە پېش ئوقۇلاتتى. ئامىل راپىئ كېلىپ قاپ قالسا، پېش ئوقۇيدىغان ئامىل كېلىپ قاپ قالسا، پېش ئوقۇلاتتى. ئەگەر ئامىل ناسىب، ئامىل جار بولۇپ قاپ قالسىچۇ، جەر ئوقۇلاتتى، زىر ئوقۇلاتتى. خۇددى ھۇننە مۇسلىماتۇن ۋە رەئەيتۇ مۇسلىماتىن ۋە مەرەرتۇ بى مۇسلىماتىنغا ئوخشاش. شۇڭا بۇ يەردە ۋەقەد تۇسەمما ئەل-غەيبىياتى دەپ ئوقۇلىدۇ. بەزى ئاتىلىدۇ سەمئىياتنى غەيبىيات دەپ ئاتىلىدۇ. ۋە ئاتالدى بۇ سەمئىياتنى سەمئىيات بىلەن ئاتالدى. نېمە ئۈچۈن؟ سەۋەب نېمە؟ نېمە دەپ ئۇنى سەمئىيات دەپ ئاتالدىڭىز ياكى غەيبىيات دەپ دېيىلمەي دېگەندەك بىر جاۋاب بېرىۋاتىدۇ. سۇممىيەت بىسسەمئىيات، سەمئىيات بىلەن ئاتالدى. چۈنكى بۇ سەمئىياتلارنى شۇ تونۇش ئۈچۈن كىتابى سۈننەتتىن باشقا يول يوق. ھەم بۇ سەمئىياتلارنىڭكى بىزگە يول يېتىش ھەققىدىكى ئەسلى يول نېمە؟ پەقەت ئاڭلاشلا پەقەت. باشقا يول يوق. بۇ قىسىمدا تىلغا ئېلىنغان نەرسىگە يېتىش جەريانىدىچۇ ئەقىل ئۈچۈن ھېچقانداق دەخلىدارچىلىق يوق. ئەقىلنىڭ ھېچقانداق تەسىرى يوق. ئەقىل بويىچە قىلىپ قالسا كېتىپ قالغان يەر بولۇپ قالىدۇ. خۇددى مۇئتەزىلىدەك. شۇڭا سەمئىيات، يەنى كىتابى سۈننەت ئەڭ ئاساس قاتلامدا بۇ. ئەقىل بۇنىڭ ياردەمچىلىرى، بۇنىڭ ئاستىدىراق بولۇشى كېرەك دەيدۇ. ئەگەر ئەقىل بۇ سەمئىيات بولغان، يەنى كىتابى سۈننەتنىڭ ئۈستىگە ئەقىل چىقىپ قېلىپ قالسا، ۋەلئىيازۇبىللا كېتىپ قالغان ئىش شۇ. ياق، بۇنىڭ ئەقىل ياردەمچى. سەمئىيات، يەنى كىتابى سۈننەت بۇ ئاساس. دېمەك، بۇ ئەقىل ئۈچۈنچۇ بۇ قىسىمدا تىلغا ئېلىنماقچى بولغان سەمئىيات بارىسىدا زىكىر قىلماقچى بولغان نەرسىگە يېتىش ئۈچۈنچۇ ئەقىلنىڭ ھېچقانداق دەخلى-تەسىرى بولمايدۇ، ئەقىلنىڭ تەسىرى بولمايدۇ. ئەقىل ئاساس قاتلامدا رولچىلىق قىلمايدۇ. ئەقىل ياردەمچى. ۋە ۋاجىپ بولىدۇ ئىمان كەلتۈرۈش. نېمىگە دېگەندە، ويجب الإيمان به كالملائكة. ئاشۇ نېمىگە، ئاشۇ مۇشۇ قىسىمدا تىلغا ئېلىنماقچى بولغان ئاشۇ نەرسىگە ئىمان كەلتۈرۈش ۋاجىپ بولىدۇ. ۋاجىپ بولىدۇ ئىمان كەلتۈرۈش ئاشۇ نەرسىگە. إلى ما يذكر في هذا القسم، ما قايتىدۇ، بىنىڭ زەمىرى. ۋاجىپ بولىدۇ ئىمان كەلتۈرۈش ئاشۇ نەرسىگە. قايسى نەرسە ئۇ؟ مۇشۇ قىسىمدا زىكىر قىلماقچى بولغان نەرسە شۇ. ۋاجىپ بولىدۇ ئىمان كەلتۈرۈش نەرسىگە، مەسىلەن، مالايىكىگە ئوخشاش، جىنلارغا ئوخشاش، روھلارغا ئوخشاش، ئالەم ئاخىرەتكە ئوخشاش، جەننەت ۋە دوزاخقا ئوخشاش دەيدۇ. ئەمما بۇنى غەيبىيات دەپ ئاتىشىمىزچۇ دەيدۇ. بۇ سەمئىياتنى غەيبىيات بىلەن ئاتىلىش سەۋەب، چۈنكى بۇ سەمئىيات بولسا غەيبىي بىر ئىشلار بۇ. بىزدىن غايىب بىر ئىش. بىزنىڭ ھېچقانداق بۇ، بىزنىڭ بۇ ھاۋاسى خەمسە زاھىرىمىزغا ئالاقىسى بولمىغان. يا قول بىلەن تۇتالمايمىز، يا كۆز بىلەن كۆرەلمەيمىز، يا ئاڭلىيالمايمىز، يا پۇراپ نەرسە قىلالمايمىز. ۋە ئۇنى تېتىپ مۇنداق قىلالمايمىز. ئۇ ئۇمۇر غايىب بىزدىن. ۋە بىز قادىر بولالمايمىز-دە. ئاشۇنىڭغىچۇ، ئاشۇنى بىلىش، ئاشۇنىڭ ئىلمىغا يېتىشكە بىزنىڭكى مۇشۇ مۇكتەسەپ بولغان، بىز ئۆزىمىز مۇشۇ باشقىلار تەرەپتىن، باشقا بىر تەرەپتىنچۇ قولغا كەلتۈرۈلگەن مۇكتەسەپ، يەنى ئاۋارىزى، يوقتۇ ئۇ ئىلىم. ئەمما بىزچۇ مۇكتەسەپ بولغان، باشقا باشقا تەرەپلەردىن قولغا كەلتۈرگەن ئىلىم يولى ئارقىلىق، بىزنىڭ ئىلمىمىز يولى ئارقىلىق، ئۆزىمىز ئۆزىمىز بىلىپ قالغان مۇنداق ئىلىم ئارقىلىق ئۇنى بىلىشكە يېتىش ئۈچۈنچۇ بىز قادىر بولالمايمىز. ئۇ بىزدىن غەيبىي ئىشلار ئۇ. شۇڭا ئۇنى غەيبىيات دەپ ئاتالدى. وقد يقصد بالغيب كل ما كان غائبا عن الحس، وعلى ذلك يدخل فيه الإيمان بوجود الله تعالى. والإيمان بالملائكة والجن، وقد استعمل القرآن لفظ الغيب في هذا المعنى. ۋە بەزىدە مەقسەت بولىدۇ، غەيب بىلەن بىزنىڭ ھېس تۇيغۇ، بىزنىڭ مۇشۇ ھاۋاس خەمس زاھىردىن ئىبارەت مۇشۇ بەش تۇيغۇ ئەزالىرىمىزدىن غايىب بولغان نەرسىنىڭ ھەممىسىنى غەيب دېيىشتىن مەقسەت بولىدۇ. غەيب بىلەن بىزنىڭ ھېس تۇيغۇ ئەزالىرىمىزدىن غايىب بولغان نەرسىنىڭ ھەممىسى مەقسەت بولىدۇ. ھەممىسى غەيب دەيدۇ. بۇنىڭغا بىنائەن مۇشۇ غەيب بارىسىغىچۇ ئىمانمۇ كىرىپ كېتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋۇجۇدىغا، بارلىقىغا بولغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مەۋجۇتلۇقىغا ئىمان كەلتۈرۈش، بۇنىڭ ئۆزى مۇشۇ غەيب قاتارىغا كىرىپ كېتىدۇ. مالايىكە ۋە جىنغا ئىمان كەلتۈرۈش، ئەلۋەتتە، بۇ مۇشۇ غەيبنىڭ قاتارىغا كىرىپ كېتىدۇ، دەيدۇ. چۈنكى بىزنىڭ ھېستىن غايىب بولغان نەرسە. قۇرئانى كەرىم غەيب دېگەن لەپزىنىڭ ئۆزىنى مۇشۇ خىل مەنادا قوللىنىپ كەلدى. وعليه فإن الغيب أعم من السمعيات، لأن من الغيب ما يأتي. بۇنىڭغا قارىتا غەيب سەمئىياتلاردىن ئامراق، شامىلراق، دائىرە جەھەتتە كەڭرەك بولىدۇ غەيب دەيدۇ. چۈنكى غەيبنىڭ قاتارىدىندۇر تۆۋەنكى نەرسىلەر. بىرىنچى، ما دل عليه السمع، وهو ما يسمى بالسمعيات. ئۇنى ئاڭلاش، سەمئىي ئۇقتۇرغان نەرسىنىڭ ئۆزى ھەم ئۇنى غەيب. بىز ئاڭلاش ئارقىلىق بىزگە يەتكەن مەلۇمات، ئېتىقادنىڭ ئۆزى نېمە؟ بۇمۇ غەيب. بۇ ئاڭلاش ئارقىلىق كىتاب سۈننەتتىن بىزگە يەتكەن خەۋەرلەر، بۇچۇ، بۇ سەمئىي ئۇقتۇرغان بۇ ئۇقۇم، بۇ ئېتىقاد، بۇنى سەمئىيات دەپ ئاتىلىدۇ. بۇمۇ غەيبنىڭ قاتارىدىن دەيدۇ. غيب أشار إليه السمع ويطالب الإنسان باستخدام العقل للنظر فيه حتى يتعرف عليه كإثبات ذات الله تعالى. غەيبكە ئىشارەت قىلىدۇ، غەيبقا سەمئ ئىشارەت قىلىدۇ. ئەنە كىتاب سۈننەت ئىشارەت قىلدى بۇ غەيبقا. ۋە تەلەپ قىلىدۇ بۇ سەمئ ئىنساندىن مۇشۇ نېمىگە، مۇشۇ غەيب ھەققىدە پىكىر يۈرگۈزۈش ئۈچۈنچۇ ئەقىلنى ئىشلىتىشنى تەلەپ قىلىدۇ. ھەتتا مۇشۇ غەيب بىلەن تونۇشۇپ چىققان ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتىنى ئىسپاتلىغان ئوخشاش. ئۈچىنچىنى غەيب. غيب وضع الله عز وجل أسبابه في الأرض وطالب العقلاء أن يبحثوا عنها كالاكتشافات العلمية. غەيب، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ غەيبنىڭ سەۋەبلىرىنى زېمىندا قويدى ۋە تەلەپ قىلدى. ئەقىل ئىگىلىرى ئۈچۈن، ئەقىل ئىگىلىرىدىن مۇشۇ غەيب ھەققىدە بەھس قىلىپ، ئىزدىنىپ، تەھقىقات ئېلىپ بېرىپ، نۇرغۇن بىر كەشپىيات، ئىلمىي، مىسال، سانائەت، ئىلمىي تەرەققىيات، ئىلمىي يۈكسىلىش، مۇشۇ ھەققىدە بىر بەھس قىلىشنى تەلەپ قىلدى. يېڭى اكتشافات العلمية، يېڭى، مەسىلەن، بەزى كەشپىياتلارغا ئوخشاش، ئىلمىي كەشپىياتلارغا ئوخشاش دەيدۇ. غيب زماني من أخبار الأمم السابقة، فعل ما كان في الماضي البعيد أو المستقبل الذي لم يصل إليه الإنسان بعد. تۆتىنچى يەنە، مەسىلەن، زامانغا ئائىت بولغان غەيب. غيب زماني، زامانغا ئائىت بولغان غەيبىياتلار. ئىلگەركى ئۈممەتلەرنىڭ خەۋەرلىرىدىن ئىبارەت. فعل ما كان في الماضي البعيد. ئۇ، مەسىلەن، ئۆتمۈش زامانلاردا قىلغان نەرسىلەر بۇلار. ياكى كېلەچەك زاماندىكى تېخى ئىنسان تېخى ئۇنىڭغا تېخى ھازىر يەتمىدى. دەپ، ئۇ ماقامغا، ئۇ باسقۇچقا يەتمىگەن، مۇنىڭدىن كېيىن بولۇشى كۆرۈلۈپ تۇرۇۋاتقان، مۇنىڭغا ئوخشاشچۇ كېلەچەكتىكى قىلماقچى بولغان ئىشلار. بۇمۇ غەيب. دېمەك، غەيبنىڭكى دائىرىلىرى نېمىگە قارىغاندا، سەمئىگە قارىغاندا سەل دائىرىراق. غەيب سەمئىياتتىن ئامراق، ئەئەم ۋە ئەشمەل، شامىلراق دېمەكچى دەيدۇ. شۇنداق. مۇشۇمۇ غەيب دېيىلىدۇ دېمەكچى دە گەپتە. غەيبۇن مەكانىيۇن. فعل ما أخبر الله عن وقوعه في الأرض أو السماء مما لم يصل إليه إنسان. بۇ ئەمدى ماكانغا بولغان غەيبلەر. ماكانغا ئائىت غەيبلەر. يەنى بىر نەرسىنى قىلىشكە خەۋەر قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇنىڭچۇ يۈز بېرىشىدىن خەۋەر قىلدى. زېمىندا يۈز بېرەمدۇ يا ئاسماندا؟ تېخى ئىنسان ئۇنىڭغا تېخى يېتىپ، ئۇنىڭغا ئېرىشەلمىدى. بۇنىڭ ئۆزى ماكانغا بولغان، ماكانغا ئائىت بولغان غەيب. غەيبنىڭ، دېمەك، بۇنىڭ ماجالى بۇ قەدەر كەڭرى دېمەكچى، سەمئىيەتكە قارىغاندا. ئالتىنچى، غيب بقي في علم الله وسر من أسراره لا يعلمه أحد إلا هو، وهو المشار إليه في قوله تعالى: وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة إلا يعلمها ولا حبة في ظلمات الأرض ولا رطب ولا يابس إلا في كتاب مبين. ئالتىنچى، ئاللاھنىڭ ئىلمىدىلا قېلىپ قالغان غەيب. ئاللاغىلا مەنسۇپ بولغان غەيب. ۋە ئاللاھنىڭ سىرلىرىدىن بولغان بىر سىر. غيب بقي في علم الله. غەيبكى قالدى بۇ غەيب. ئاللاھنىڭ ئىلمىدىلا قېلىپ قالدى. ۋە ئاللاھنىڭ سىرلىرىدىن بولغان بىر سىر بۇ غەيب. ئۇنى ھېچبىر ئەھەد، ھېچبىر كۇش ئاللاھتىن باشقا بىلەلمەيدىغان بىر غەيب. پەقەت ئاللاھ زاتى ۋاجىبەل ۋۇجۇد بولغان مۇشۇ زاتلارنى ئۆزىلا بىلىدۇ. بۇ غەيب ئىشارەت قىلىنغان، بۇ غەيب ھەققىدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدە. وعنده مفاتح الغيب. ئاللاھنىڭ ھۇزۇرىدا. ئاللاھنىڭ ئىلكىدىدۇر. ئاللاھنىڭ مۈلۈك دائىرىسىگە، ئاللاھقا خاستۇر نېمە؟ پۈتۈن غەيبنىڭكى ئاچقۇچلىرى. بىلمەيدۇ مۇشۇ غەيبنى. لېكىنلا ئاشۇ زاتنىڭ ئۆزىلا بىلىدۇ. ۋە بىلىدۇ ئاشۇ زات، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرغاقتىكى نەرسىلەرنى ھەممىنى بىلىدۇ. ويعلم ما في البحر. ما ئام. ئوقالا، غەيرىي ئوقالا، ھەممىسىگە. ئەمما مەن ئوقالاغا خاس. بىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرغاقتىكى ۋە دېڭىزدىكى نەرسىلەرنى. ئاھ، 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 نېمە دېگەن بىپايان بىلىم بار. چەكسىز. ئىنسانلار كىچىككىنە قۇرغاقتىكىنى بىلىپ بولالمايدۇ ھازىر. قۇرغاقنىڭ قانچە ئىكەنلىكىنى بىلىپ بولالمايدۇ. نېمە-نېمىنىڭ بارلىقى، نەچچە خىل مىللەتنىڭ بارلىقى، بۇنىڭدا قانچىلىك بىر مەۋجۇداتلارنىڭ، قانچىلىك ئەشيا، ئاجايىپ، غارايىپنىڭ بارلىقىنى، بۇنى بىلىپ بولالمايدۇ. قۇرغاقنىڭ نىسبىتى زېمىن، دېڭىز نىسبىتىگە قارىغاندا تولىمۇ كىچىك. يەر شارىدا ھازىر قۇرغاق 29%، سۇ 71%نى تەشكىل قىلىدىكەن. كىچىككىنە بىر يەرنىڭ ئۆزىدىكى كۆز ئالدىمىزدىكى نەق نەرسىنى بىلەلمەيۋاتىمىز-دە. دۇنيا تېخى بۇنى بىلىپ بولالمايدۇ. شۇنىڭ كىچىككىنە بىر تۈرىنى بىلەلمەيدۇ. ئاللا قۇرغاقتىكىنى بىلىدۇ. ۋە دېڭىز، بۇنى بىلىدۇ. دېڭىزدىكى بولغان نەرسە، دېڭىزنىڭ ئىچكى قاتلىمىدا نېمە بار، ئاللا ئۆزى بىلىدۇ. نېمە دېگەن چەكسىز بىپايان بىلىم بۇ. بۇنىمۇ بىلىدۇ. ۋە چۈشكەن بىر ۋاراقنىمۇ، دەل-دەرەختنىڭ يوپۇرماقلىرىنى بۇنىمۇ بىلىدۇ. وما تسقط من ورقة. چۈشمەيدۇ بىر ۋاراق، ما نافىيە. چۈشمەيدۇ بىر ۋاراق، دەل-دەرەختنىڭ يوپۇرماقلىرى. چۈشمەيدۇ، لېكىنلام إلا يعلمها. لېكىنلام بىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، چۈشكەن دەل-دەرەختنىڭ يوپۇرماقلىرىنى بىلىدۇ. يا ئاللا، يا ئاللا. ۋالا بىر نېمىنى، بىر دانىمۇ، زېمىننىڭكى ئىچكىرى قاتلىمىدىكى بىر دانىمۇ بولىدۇ. في ظلمات الأرض، زېمىننىڭ قاراڭغۇلۇقى دېگىنى زېمىننىڭ يەر ئاستىدىكى، مەسىلەن، تېرىماق دېھقانلار، بۇ تېرىماقچى بولغان، زىرائەت تېرىماقچى بولغان، مەسىلەن، شۇ جەرياندا بۇغداي، قوناق، پىچە، ئاپا، ئۇ، بۇ بىر نەرسە تېرىيدۇ يا. مۇشۇ ھەقتە زېمىنغا چاچىدۇ بۇنى. يەرگە تېرىپ، تېرىش جەريانى چاچىدۇ. زېمىننىڭ قاراڭغۇلۇقىدىكى ھەتتا چۈشكەنچۇ بىر دانىمۇ بولىدۇ. ئۆزرەن بىر زېمىننىڭ قاراڭغۇلۇقىدا بىر دانىمۇ يوق. ۋالا بىر ھۆل بىر نەرسىمۇ يوق، ۋالا قۇرۇقلۇقمۇ يوق، قۇرۇق بىر نەرسىمۇ يوق. لېكىنلا بولغان بولسا، ھەممىسى روشەن كىتابتا مۇشۇنچە خاتىرىلەنگەندۇر. ھېچقانداق بىر نەرسە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىي ئىھاتىنىڭ سىرتىدا بىر نەرسە يوق دەيدۇ. ھەتتا كىچىككىنە بىر دەرەخنىڭ يوپۇرماقلىرى، بىر دەرەخنىڭ كىچىككىنە بىر يوپۇرماق، ھەتتا يەر ئاستىدىكى يەرنىڭ قاتلىمىدا ياتقان بىر دانىلىق مەھسۇلات، بۇغداي، قوناق، قىچى، ئەڭ كىچىك بىر زەررە مىقدارىدا نەرسە بولسۇن. قانداق يېشىل، قۇرۇق، ھۆل، قۇرۇق، ھەر قانداق نەرسە بولسۇن، ھەممىسى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلمىي ئىھاتە دائىرىسىنىڭ ئىچىدە كىتابى مۇبىندا خاتىرىلەنگەن دەيدۇ. خۇددى ھازىرقى مەسىلەن، ئىنسانلار كىچىككىنە بىر كومپيۇتېر، بىر ئازغىنە مۇشۇ بىر نەرسە دەيلى، ھازىرقى ئەمدى بىر ئىنساننىڭ قىلغان نەرسىسى شۇ. بىر نەرسىنى خاتىرىلەپ، بىر قويۇپ قويسا، ناھايىتى ھەيرانلا قالىمىز-دە، ۋاي، قانداق مۇشۇ نەرسە خاتىرىلەپ قويغانتۇ؟ ۋاي، مۇشۇ نەرسىنى قىپتۇ، مانا مۇشۇ كەشپىياتنى قىلغان ئادەم قانداق بىر ئادەم بولغىيدى، قانچىلىك ئەقىللىق ئادەم بولغىيدى دەپ، ھازىر ئىنساننىڭ ئەقلى لال بولۇۋاتىدۇ-دە. قارىپاقسا بۇ نەرسە ئۇنتۇپ قالمايۋاتقان، ھەممىنى شۇنداق تاس بىر كۇنۇپكا بىلەن پۈتكۈل نەرسە ھەممىسى چىقىپ بولۇۋاتقان، نەچچە يىللىق مەلۇماتلارنىڭ ئۆزىنى بىر تۈگمە بىلەن، بىر كۇنۇپكا بىلەن شۇنداق بېسىشلا ھەممىنى كۆز ئالدىغا ئەكىپ قويۇۋاتقان ئىنساننىڭ قىلغان مەھسۇلاتى ماۋۇ. بۇ ئىنساننىڭ، مەخلۇقنىڭ قىلغان مەھسۇلاتى ماۋۇغا يەردە بىزنىڭ خالىق تائالا مۇتەقەددەس، بۇ زاتنىڭكى پۈتۈن يەر قاتلىمى، يەرنىڭ ئاستى ئۈستى، چوڭ كىچىك، يۇقىرى تۆۋەن، ھۆل قۇرۇق، بۇ نەرسىنىڭ ھەممىنى ئۆزىنىڭ ئىلمىي ئىھاتە دائىرىسىنىڭ ئىچىگە كىرگۈزۈش، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ھېچقانداق نېمە ئەمەس، ئەزىز ئەمەس، بۇ ناھايىتى چوڭ ئىش ئەمەس. دېمەك، بۇ خىل غەيبىياتنىڭ ھەممىسى ئاللاھنىڭ ھۇزۇرىدا، بۇ غەيبىياتنىڭ ئاچقۇچى ئاللاھتىل پەقەت. إذن فالسمعيات أخص من الغيبيات، ويصح القول إن كل أمر سمعي غيب، وليس كل غيب أمرا سمعيا. ئۇنداقتا سەمئىيات، بۇ سەمئىياتنىڭ دائىرىسىنىڭ چوڭ كىچىكلىكى غەيبىياتنىڭ دائىرىسىنىڭ چوڭ كىچىكلىكىگە قارىغاندا سەل كىچىكرەك، خاسراق. ۋە دېيىشىمىز دۇرۇس بولىدىكەن-دە، نېمە دەپ؟ ھەر قانداق ئەمر سەمئىي، ھەر قانداق سەمئىي ئارقىلىق، قۇلاق ئارقىلىق بىزنىڭكى، مەسىلەن، سەمئىي ئارقىلىق يەتكەن خەۋەرلەرنىڭ ھەر قاندىقى، ھەر قانداق ئەمر سەمئىي غەيب. ئەمما ھەر قانداق غەيبچۇ ئەمر سەمئىي ئەمەس. دېمەك، غەيب چوڭ دېمەكچىدە دائىرىسى سەمئىيگە قارىغاندا. والسمعيات لا سبيل إلى العلم بها إلا النص الصحيح قرآنا كان أو سنة، ولا مجال للاجتهاد فيها إلا في دائرة تحقيق النص وفهمه الفهم السوي في إطار ضوابط الفكر والاستدلال. سەمئىيات، بۇ سەمئىيات ئۈچۈنچۇ، بىزگە بىلىش ئۈچۈن، سەمئىياتقا يېتىش ئۈچۈن باشقا يول يوق. نېمىدىن باشقا؟ نەسسى سەھىھتىن باشقا يول يوق. سەمئىياتنى بىلىش ئۈچۈن پەقەت مەيلى قۇرئان بولسۇن، مەيلى سۈننەت رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولسۇن، مۇشۇ قۇرئان سۈننەتتىن باشقا، نەسسى سەھىھتىن باشقىسىغا، باشقىسىدىنچۇ، بۇ سەمئىيات ئۈچۈن، بىز بۇنى بىلىش ئۈچۈن يول يوق. سەمئىياتنى پەقەت ئېرىشىدىغان مەنپەز، مەبەر، قۇرئان، ھەدىس بەس. بۇنىڭدىن باشقا جەھەتلەر بىلەن، باشقا تەرەپلەر بىلەن بىلگىلى بولمايدۇ سەمئىياتنى، بىلەلمەيمىز. ۋە بۇ سەمئىيات ھەققىدىچۇ ئىجتىھات قىلىش ئۈچۈن ھەم ماجال يوق. بۇنىڭغا ئىجتىھات، بۇنى ھەممىلەر مەرۇپ. ئىجتىھات ئۈچۈن ھەم نېمە يوق، ھېچقانداق بىر ئورۇن يوق. سەمئىيات ھەققىدە ئىجتىھات ئۈچۈن ماجال يوق. لېكىنلامچۇ، إلا في دائرة تحقيق النص، نەسنى تەھقىقلەش دائىرىسىدە بولىدۇ. ۋە ئۇ نەسنى توغرا، الفهم السوي، توپتوغرا چۈشىنىش جەريانىدا بۇنىڭ ئۈچۈن ئىجتىھات قىلىش بولىدۇ. ئەمما ئېنىڭ غەيرىچە نەس ۋە سەمئىيات ھەققىدىچۇ ئىجتىھات ئۈچۈن ھېچقانداق ماجال يوق. پىكىر ۋە دەلىل تەلەپ قىلىشنىڭكى مەسىلىلىرىنىڭكى رامكىسى ئىچىدە توغرا بىر چۈشىنىش نېمىسىدە مۇشۇ دائىرە ئىچىدىكىلا ئىجتىھات ئۈچۈن ماجال بار. ئېنىڭ غەيرىدە بۇ سەمئىيەت ئۈچۈنچۇ باشقا ماجال يوق دەيدۇ. قضايا السمعيات. ھەم بۇ سەمئىيات مەسىلىلىرى. قەزىيە جەمئۇھۇ قەزايا. سەمئىياتنىڭ مەسىلىلىرى. جعلها الإمام الغزالي عشرة أمور هي إثبات الحشر والنشر وسؤال منكر ونكير وعذاب القبر والميزان والصراط وخلق الجنة والنار وأحكام الإمامة، وأن أفضل الصحابة على حسب ترتيبهم في الخلافة وشروط الإمامة. ئىمام غەززالى، ھۇججەتۇل ئىسلام، ئەبۇ ھامىد غەززالى دېگەن شۇ، لەقىبى ھۇججەتۇل ئىسلام. بۇ پارس ئىسلامىدىن چىققان پەۋقۇلئاددە بىر دۇنياۋى بىر ئالىم. ھىجرىيە 505-يىلى ۋاپات تاپىدىكەن بۇ كىشى. بۇ كىشىنىڭ نۇرغۇن پەۋقۇلئاددە قىممەتلىك ئەسەرلىرى بار. ئۇنىڭ بىرسى، مەسىلەن، ئەل مۇستەسپا دەپ بىر كىتابى بار، ماشائاللا، پەۋقۇلئاددە ۋەزنلىك، ھەجمى بۇ قەدەر ئېغىر، چوڭ بولسىمۇ، ئەمما ئۇنىڭ مۇھتەۋاسى شۇ قەدەر يۇقىرى. ۋە شۇ مۇستەسپاغا ئوخشاش نۇرغۇن ئالاھىدە مۇئەللەپات ئەسەرلىرى بار. ئاللا رەھمەت قىلسۇن بۇ كىشىگە. ئىمامۇل غەززالى، ھۇججەتۇل ئىسلام، يەنى ئەبۇ ھامىد غەززالى دېمەكچى. قىلدى بۇ سەمئىيات مەسىلىلىرىنى ئىمام غەززالى 10 نەرسە قىلدى. ئۇ بولسىمۇ 10 نەرسە قىلدى. سەمئىيات دېگەن مۇشۇ 10 نەرسە چەكلىدى. بىرى، ھەشرنى ئىسپات قىلىش. قىيامەت كۈنى پۈتۈن ئىنسانلار مۇشۇ سوت مەھكىمىدە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سوت مەھكىمىنىڭ ئالدىدا توپلىنىش، بۇنىڭ ھەق ئىكەنلىكى. بۇنىڭدا ھەر بىر ئىنسان ئۆزىنىڭ قىلغان، ئەتكەن نامە ئەمالى، ئېتىقادىي كۆز قاراش، پۈتۈن ئاقىل بالىغ بولغاندىن ئېتىبارەن تا بۇ دۇنيادىن خوشلاشقان قەدەر ئارىلىقتىكى پۈتۈن دېگەن، ئەتكەن، قىلغان، ماڭغان، تۇرغان، يېگەن، ئىچكەن ھەممىسى ھېساب بېرىدىغانلىقى، ئەقىل، ۋاقىت، سىھھەت، پۇل، مال، ئۇ بۇ ھەممىدىن ھېساب بېرىش ئۈچۈن مۇشۇ يەردە توپلىنىدىغانلىقى، مۇشۇ سوت مەھكىمىدە ئالدىدا توپلىنىش، ئىسپات، ھەشر، ھەشرنى ئىسپات قىلىش. ۋە نەشر، بۇ ھەم شۇنداق، ھەشر، نەشر. بۇ يەردە ھەممە ئىنسانلار قەبرىستانلاردىن قوپۇپ، خۇددى كەئەننەھۇم جارادۇن مۇنتەشىر دەپ قىلدۇق. ئايەت بارغۇ شۇنداق. ھەر بىر ئىنسانلار نېمە، قەبرىدىن ھېلىقى بىر چېكەتكە ئوخشاش مۇنداق ھەممىسى چۈگۈلۈپ مۇنداق ھېلىقى پەرۋانىدەك ئەمەس، پەرۋانىدەك. ياق، نە چىقىدۇ؟ مۇنداق بىر ھەممە ئىنسان قەبرىسىدىن مۇنداق چىقىش، نەشر، مەسىلەن. مۇنكىر نەكىرنىڭ سوئالى. قەبرىدىكى مۇنكىر ۋە نەكىرنىڭ سوئالى. مۇنكىر دېيىشى، بۇنىچۇ، بۇ ھېچقانداق بىر كىمنى تونۇمايدۇ. بۇ تونۇيدىغان تونۇش يوق. ئەگەردە شۇ ئادەمنىڭ نامە ئەمەل سولدا بولۇپ قېلىپ، تەتۈر كېلىپ قېلىپ، قىلغان ئەتكەن دەپتەرلىرى سول قولدىن بېرىلىپ قېلىشقا لايىق مۇنداق ئىنسان بولغان بولسا، بۇنى، بۇ ھېچقانداق بىر كىمنى تونۇمايدۇ. ئۇرۇۋېرىدۇ، ۋەلئىيازۇبىللا. ئازابنى قىلىۋېرىدۇ. ۋە نەكىر. ۋە بۇ ئىنسانلاردىن بۇنى بىر كىم تونۇيدىغان ئادەم. مۇنكىر ئۇ ئىنسانلارنى تونۇيدىغان ئەمەس. ھېچقانداق بىر ئادەمنى تونۇمايدۇ. نەكىر ھېچقانداق بىر ئادەم ئۇنى تونۇمايدۇ. ئارىدا ھېچقانداق ئالاقىسى يوق. ئۇنىڭغا ۋاي رەھىم قىلىپ قالىدىغان، كۆيۈنۈپ قالىدىغان، ئىچ ئاغرىپ قالىدىغان ئىش يوق. بۇ مۇنكىر نەكىر. بۇنىڭ سوئالى، مەن رەببۇك، مە دىنۇك، مە كىتابۇك، مەن ھازا رەجۇل دېگەندەك سوئال سورايدىغان مۇنكىر نەكىرنىڭ سوئالى. بۇمۇ سەمئىيات دېمەكچى. ئىمام غەززالى مۇشۇ 10نىڭ قاتارىدىن مۇنكىر نەكىرنىڭ سوئالىنى ساناپتۇ. قەبرە ئازابى، ئالەم ئاخىرەت، ئالەم بەرزەخ ئازابى. مىزان، تارازا، سىرات، پۇسرات يولى قىلدىن ئىنچىكە، قىلىچتىن ئىتتىك دەپ سۈپەتلەنگەن ئوخشاش، ناھايىتى قىسقىنا ئىپادىلەر بىلەن، بۇنىڭ ئاستىدا دوزاخ، ئۇ يولدىن ئۆتكەندىن، خاتىرجەم ئۆتكەندىن كېيىن جەننەت تەرەپكە ئۆتەلەيدىغان سىرات يول دېمەكچى بۇ. جەننەت ۋە دوزاخنىڭكى خەلقى ھازىر زادى مەۋجۇتمۇ ياكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كېيىن يارىتامدۇ؟ ئالەم بەرزەخ تۈگىگەندىن كېيىن يارىتامدۇ؟ بۇ ھەقتىكى چۈشەنچىلەر. خەلقۇل جەننەتى ۋەننار. ئايەت كەرىمدە بارغۇ، سارىئۇ ئىلا مەغفىرەتىن مىن رەببىكۇم ۋە جەننەتىن ئەرزۇھا ئەسسەماۋاتۇ ۋەل ئەرز ئۇئىددەت لىل مۇتتەقىن. ئۇنىڭغا قارىغاندا جەننەت ۋە دوزاخ يارىتىلىپ بولدى دېگەن چىقىدۇ. جەننەت ۋە دوزاخنىڭكى يارىتىلىشى مەسىلەن. بۇمۇ سەمئىيات بارىسىدىكى مەسىلىلەر. ئىمامەتنىڭ ھۆكۈملىرى. ئىمامەت، بىر ئادەمگە بەيئەت قىلىش، ئۇنىڭغا يەنە ئۇ ئادەم بەيئەت قىلدى دېگەنلىك، ئاللاغا بولغان ئەھدىنى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەھدىلەشتى دېمەكچىدە. مەسىلەن، بىر ئادەمنى بىر ئىمامەت، بىر خىلاپەت تىكلەنگەن بولسا، شەرئىي ئۆلچەم، شەرئىي ئۇسلۇب، شەرئىي سۈپەتلەر بىلەن ئاشۇنىڭ شەرت شارائىتلىرى، شۇرۇتلىرى چۈشكەن بولسا، شۇ ئادەمگە ئاشۇنىڭغا بەيئەت قىلدى، ئاشۇنىڭغا ئەھدى بەردى دېگەن گەپ، ئاللاغا بولغان ئەھدى. ھە، ئاللاھ ئەھدى بەردى دېمەكچى دەيدۇ. مەسىلەن، شۇ خىل ئىمامغا قانداق ئەگىشىش قانداق بولىدۇ؟ ۋاجىپ، مەسىلەن، دېگەندەك، بۇ ئىمامەتنىڭ ھۆكۈملىرى، ئۇ قانداق بولىدۇ؟ بۇنى تۆۋەندە بەلكىم كېلىدۇ، ئىنشاللا. ۋە چوقۇم ساھابىلەرنىڭكى ئەڭ ئەپزەلراقى، ئۇ ساھابىلەرنىڭ خىلاپەتتىكى تەرتىپىگە بىنائەن بولىدۇ. ساھابىلەرنىڭ ئەپزەللىكى، مەسىلەن، ساھابە كىراملاردىن ئەڭ يۇقىرى ئۆرنەكلىك، ئەڭ ئەفزەل، ماشائاللا، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ دەيلى. بۇ خىلاپەتلىك تەرتىپ بولىدۇ. چۈنكى خىلاپەتتە ئەڭ ئەۋۋەلدە خەلىپە بولغان ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ. ئەفزەل، ئەڭ شۇ، ئەڭ بىرىنچى. ئارقىدىن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ. ئارقىدىن ئوسمان ئىبن ئەففان رەزىياللاھۇ ئەنھۇ. ۋە ئۇنىڭ ئارقىدىن ئۆمەر ئىبن، نېمە، ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ دېگەندەك، شۇ خىلاپەت تەرتىپى بويىچە بۇ ساھابىلەرنىڭ ئەپزەلى بۇ، دېدى. بۇنداق ئەشۋائىي تەرتىپ بولۇپ قالغان يوق بۇلارنىڭ ئارىسىدا. بۇلارنىڭ تەرتىپى ئەپزەللىكنى ئۇقتۇرىدىغان تەرتىپ ماۋۇ دەيدۇ. ۋە ئىمامەتنىڭ شەرتلىرى. ئىمامەت قانداق بولغاندا، ئۇ ئادەمدە ئىمام بولۇشقا، خەلقنىڭ جامائەتۇل مۇسلىمىننىڭ پېشۋاسى، بۇنىڭ مۇقتەداسى، بۇنىڭ يول باشچىسى، رەھبىرى ۋە دۇنيا ئاخىرەتتىچۇ ھەققە ۋە جەننەتكە ئاپىرىپ، دوزاختىن ئۇزاقلاشتۇرىدىغان، كىم شۇنىڭ ھۆددىسىنى چىقالايدۇ؟ كىم مۇشۇنىڭ ھەقلىق؟ بۇنىڭ شەرتى قانداق، قانداق دېگەنگە ئوخشاش ئىمامەتنىڭ شەرتلىرى. دېمەك، مەرھۇم ئىمام ئەبۇ ھامىد غەززالى مۇشۇ 10 تۈگۈندىنى سەمئىيات مەسىلىلەردىن دەپ ساناپتۇ. ئىنشاللا بۇنى بەلكىم تۆۋەندە دەرس قىلىش مۇمكىن. بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن ئىنشاللا دەرسىمىز مۇشۇنىڭغا ئاراق بولىدۇ. ئەتە ئاللا خالىسا دەرسىمىز مۇشۇنىڭغا يانداشتۇرۇپ، ئەل مەلائىكە ۋە ئۇنىڭدىن باشقا جىن شەيتانلار ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۆلۈم، ئەرۋاھ، ئۇ بۇ دېگەندەك ئۆز تەرتىپى بويىچە كېلىدىغان دەرسىمىز ئۈستىدە ئاللا دەرس قىلىشقا نېسىپ قىلسۇن. ئىنشاللا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ بىلەن بولدى بولىدۇ. مۇشۇنىڭ كىپايىلىنىمىز. دەرسىمىز داۋامى ئىنشاللا ئەتىگە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.